عليڪم ناظرين، مهراڻ ٽي وي ۾ ڀليڪار، مان آهيان مبشر سولنگي. ۽ مان آهيان پريا گل، سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. I M F Pakistan ۾ مهانگائي وڌڻ جي اڳڪٿي ڪري ڇڏي. I M F جو چوڻ آهي ته مهانگائي جي شرح 4.5% مان وڌي 6.3% تائين پهچڻ جو امڪان آهي. 2026 تائين ملڪ ۾ مهانگائي 8.9% تائين پهچي سگهي ٿي. I M F جو چوڻ آهي ته پاڪستان ۾ ترقي جي شرح 3.2% تائين پهچڻ جو امڪان آهي. بيروزگاري جي شرح گهٽ ٿي 7.5% تي اچي سگهي ٿي. اپوزيشن پارٽين جي پارلياماني پارٽي جو محمود خان اچڪزئي جي صدارت هيٺ اجلاس، قومي اسيمبلي ۾ مخالف ڌر جا ميمبر پارلياماني پارٽي جي اجلاس ۾ شريڪ، پارليامينٽ اندر ۽ ٻاهر احتجاج ۽ سياسي حڪمت عملي تي مشاورت، P T I chairman barrister Gohar چيو آهي ته هي ڪاروباري دنيا ناهي، ٻه مان هڪ مائنس ڪيو ويندو ته هڪ رهجي ويندو، اسان کي مائنس ڪرڻ جي ڪوشش ڪئي وئي ته پوء هي به نه رهندا. تحريڪ انصاف جي اڳواڻ اسد قيصر چيو آهي ته ڪي پي ڪي ۾ گورنر راڄ لڳائڻ هنن جي وس ۾ ناهي، اسان دفاع ڪرڻ ڄاڻون ٿا، پيپلز پارٽي گورنر راڄ تي پارٽي پاليسي واضح ڪري، ٻڌايو وڃي ته فيصل ڪريم ڪنڊي جو بيان پارٽي پاليسي آهي يا نه، ميڊيا سان ڳالهائيندي اسد قيصر وڌيڪ چيو آهي ته ڇا اسان جي جلسن ۾ تقريرون عطا تارڙ جي پريس ڪانفرنس کان وڌيڪ سخت هيون؟ پشاور جلسي ۾ تقريرون آئين جي دائري ۾ هيون. باني پي ٽي آء سان ملاقات نه ڪرائڻ خلاف راولپنڊي ۾ هيل ڌرڻو پوليس ختم ڪرائي ڇڏيو. اڳوڻي وزيراعظم جي ڀينرن ۽ پي ٽي آء ڪارڪنن جو ڌرڻو رات دير تائين ختم ڪرايو ويو. پوليس پاران احتجاج ڪندڙن کي منتشر ڪرڻ لاء واٽر ڪينن جو استعمال، ڪارڪنن جو پوليس مٿان پٿراء، ڪيترائي ڪارڪن گرفتار ڪري لاڪ اپ. سنڌ ۾ عورتن لاء اليڪٽرڪ پنڪ اسڪوٽيز ورهائڻ جو ٻيو مرحلو جلد شروع ڪرڻ جو حڪم، سينيئر وزير شرجيل انعام ميمڻ جي صدارت هيٺ اجلاس، منصوبن جو جائزو. شرجيل انعام ميمڻ چيو آهي ته نيون اليڪٽرڪ بسون ڪراچي پهچي ويون آهن، ٽريفڪ جو دٻاء گهٽ ڪرڻ لاء وڌيڪ ڊبل ٽيڪر بسون جلد هلائي وينديون. اجلاس کي خطاب ڪندي شرجيل ميمڻ وڌيڪ چيو آهي ته شڪارپور ۽ حيدرآباد ۾ پيپلز بس سروس جا چار نوان روٽ هلندڙ مهيني ئي شروع ڪيا ويندا. پنڪ اسڪوٽيز اسڪيم تحت عورتن کي ماحول دوست سفري سهولتون فراهم ڪيون وينديون. سنڌ حڪومت جي ترجمان سعديه جاويد متحده اڳواڻ فاروق ستار جي الزامن کي رد ڪري ڇڏيو. سعديه جاويد چيو آهي ته ثقافت ڏهاڙو پرامن هو ۽ حالتون مڪمل طور ڪنٽرول هيون، قانون ٽوڙيندڙن کي روڪيو ويو ۽ شرپسندن عنصرن کي گرفتار ڪيو ويو. ساجده جاويد وڌيڪ چيو آهي ته انساني حقن جي عالمي ڏينهن تي به ايم ڪيو ايم سياست ڪرڻ کان رهي نٿي سگهي. بخشاپور ويجهو جنوني جوابدار جي فائرنگ، ٻن عورتن سميت چار ڄڻا قتل. ڪچي جي ڳوٺ گلاب بنگوار ۾ نشائي ۽ موالي جوابدار پنهنجي سئوٽ جي گهر ۾ داخل ٿي ڪلاشنڪوف سان انڌاڌنڌ فائرنگ ڪئي. مهمان ٿي آيل رحيم بخش بنگوار، گهر جو ٻارڙو ۽ ٻه عورتون موقعي تي مارجي ويا. فائرنگ ۾ هڪ ڄڻو ڏاڏو بنگوار سخت زخمي، واقعي بعد جوابدار فرار ٿي ويو. ڪراچي ۾ واٽر ٽينڪر جي ٽڪر ۾ موٽر سائيڪل سوار فوت. فورڪي چورنگي وٽ حادثو، مڇريل ماڻهن ٽينڪر کي باهه ڏئي ڇڏي. شهرين جو چوڻ آهي ته ٽينڪر حادثن ۾ انساني جانيون ضايع ٿي رهيون آهن، انتظاميا قدم کڻي.